والعاقبة للمتقين والصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى آله وصحبه ومن اقتدى بهديه الي يوم الدين اما بعد فقال الله تعالى في القرآن الڪريم. وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا فاعبدون رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. توهان جي هن ڳوٺ عبدالرشيد ٻٻر ۾ منهنجو هي پهريون پروگرام آهي. الحمدلله هن هڪ ڳوٺ جي اندر وڏي تعداد ۾ توهان دوستن جو گڏ ٿيڻ الله جي دين سان محبت جو ثبوت آهي. مون کان اڳ ۾ اسان جي جماعت جو انتهائي معزز، قابل احترام مولانا محمد محمد اعظم لانڊر حفظه الله پنهنجي خيالات جو اظهار ڪري چڪا آهن. مون کان بعد ۾ اسان جي جماعت جو نوجوان ساٿي ۽ محقق عالم دين فضيلة الشيخ مولانا شبير احمد جمالي حفظه الله جو وارو آهي. اميد آهي ته دوست آخر تائين موجود رهندا ۽ قرآن حديث سان پنهنجي دلين کي منور ڪندا. دوستو مون توهان جي سامهون قرآن مجيد جي سورت الانبياء انهي جي هڪ آيت تلاوت ڪئي. الله تعالي انهي آيت ۾ جيڪي به پيغمبر آيا آهن، الله جي پياري پيغمبر کان اڳ ۾ انهن جي دعوت جو بنياد ۽ پهريون نقطو الله تعالي اسان کي ٻڌايو آهي. رب العالمين فرمايو، وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه اي محمد صلي الله عليه وسلم اسان توکان اڳ ۾ جيڪو به رسول موڪليو ان ڏانهن اسان اها ئي وحي ڪئي. انه لا اله الا انا ته بيشڪ مون کان سواء يعني الله کان سواء ڪو به اله ناهي، ڪو به حقيقي معبود ناهي، ڪو به عبادت جي لائق ناهي، فاعبدون. پوء توهان منهنجي ئي عبادت ڪريو. هي قرآن جي آيت اسان کي ٻڌائي ٿي ته هر پيغمبر سڀ کان پهريائين قوم جي آڏو الله جي توحيد کي پيش ڪيو آهي ۽ انهي ۾ سمجهاڻي اشارو آهي. ته جيڪو به ماڻهو الله جي دين جي دعوت جو ڪم ڪري ٿو، ان کي سڀ کان پهريائين رب العالمين جي توحيد بيان ڪرڻي آهي. سڀ کان اول توهان ڏسو الله تعاليٰ جنهن معاشري جي اندر پنهنجي آخري ۽ پياري پيغمبر کي مبعوث فرمايو. انهي معاشري ۾ دنيا جي هر برائي موجود هئي. زنا به ڪندا هئا، وياج به کائيندا هئا، چوري به ڪندا هئا، غريبن مسڪينن جو مال ڦٻائيندا هئا ۽ ان دور جي اندر قيصر ۽ ڪسريٰ ان دور جون سپر پاورس هيون، جيڪي مختلف ملڪن تي حملا ڪنديون رهنديون هيون. معنيٰ عربن کي انهن کان به خطرو هو، سامراجي قوتون هيون، پر توهان کي حيرت ٿيندي. الله جي پيغمبر شروع ۾ نه زنا جو رد ڪيو، نه وياج جو رد ڪيو، نه شراب جو رد ڪيو، نه رشوت جو رد ڪيو، نه ڪي الله جي نبي اعلان ڪيو ته اچو گڏجي عرب پاڻ سڀ جا سڀ قيصر ۽ ڪسريٰ جي خلاف وڙهون. الله جي نبي اها دعوت ڪونه ڏني. ورنه سوچيو اها دعوت ڏين ها سڀ عرب گڏجي پون ها، ابو جهل به گڏ هجي ها، ابو لهب به گڏ هجي ها. جيڪڏهن پاڻ غريبن جي حقن جي ڳالهه ڪن ها ته سڀ جا سڀ غريب ساٿ ڏين ها. پر الله جي پيغمبر اها دعوت پيش ڪئي جنهن سان دولتمند ڇا غريب به ناراض ٿي ويا. پراوا ڇا پنهنجا ئي ناراض ٿي ويا. دولتمند ناراض، غريب ناراض، ڌاريان ناراض، پنهنجا ناراض، غريب مسڪين به ناراض. ڇا جي ڪري؟ الله جي نبي اهو موضوع ڇو بيان ڪيو؟ ڪڏهن غور ڪريو. توحيد انگريزي ۾ جنهن کي چئجي ماسٽر اسٽروڪ آهي. جنهن ماڻهو کي توحيد سمجهه ۾ اچي وئي نه اهو ماڻهو پنهنجي رب سان مخلص ٿي ويندو ان جي لاء باقي نيڪيون آسان ٿي وينديون. الله جي مدد شامل حال ٿي ويندي. پر جنهن رب جي توحيد کي نه سمجهيو، الله جو حق ادا نه ڪيو، ياد رکو ڪڏهن مخلوق جو حق صحيح معنيٰ جي اندر ادا ڪونه ڪندو. جڏهن قرآن جي آيت نازل ٿي وانذر عشيرتک الاقربين پيغمبر تون پنهنجا جيڪي ويجها عزيز قريب آهن تن کي ڊيڄار ته پاڻ صفا جبل تي چڙهي ويا. جيڪي قريبي رشتيدار آهن تن کي سڏين ٿا. پنهنجي نياڻي کي، چاچي کي، پنهنجي پڦي کي، قريش جي سردارن کي. پاڻ فرمائين ٿا، جيڪڏهن آئون چوان ته ان جبل جي پويان هڪڙو لشڪر توهان تي حملي ڪرڻ لاء تيار آهي، ڇا توهان منهنجي تصديق ڪندؤ؟ انهن يڪ زبان چيو ته اسان ڪڏهن توهان کان ڪوڙ جو تجربو ڪونه ڪيو آهي. اي محمد! اسان صلّي الله عليه وسلّم ڪڏهن ڪوڙ جو تجربو ڪونه ڪيو آهي. الله جي نبي پهرين گواهي ورتي ته مون کي سچو چون ٿا يا نه؟ گواهي ڏين ٿا. ان کان پوء جڏهن الله جي پيغمبر رب جي توحيد پيش ڪئي ته سڀ کان پهرين چاچي ابو لهب مخالفت ڪئي. ويهي سوچيو توحيد ڪيڏو عظيم عقيدو آهي. هي دنيا آهي نه اها دنيا قائم توحيد جي ڪري آهي. جنهن ڏينهن توحيد ختم ٿيندي دنيا ڪونه رهندي. قرآن جي آيت آ وما خلقت الجن والانس الا ليعبدون مون جنن کي ۽ انسانن کي ناهي پيدا ڪيو مگر ان جي لاء جو مون اڪيلي جي عبادت ڪن ۽ اڪيلي الله جي عبادت توحيد آ معنيٰ دنيا ۾ آيا آهيون توحيد جي لاء توحيد تي عمل ڪرڻ جي لاء ان کي تسليم ڪرڻ جي لاء. ۽ جڏهن توحيد ختم ٿي، پاڻ سڳورا ڇا ٿا فرمائن، لا تقوم الساعة حتي لا يقال في الارض الله الله مسلم جا لفظ آهن، قيامت تيستائين قائم نه ٿيندي جيستائين ڌرتي تي هڪڙو ماڻهو به الله الله چوڻ وارو موجود آهي. الله الله چوڻ مان مراد زباني الله چوڻ مراد ناهي. ڪيترا وڏا جيڪي سي معنيٰ تسبيحون کڻيو پير ۽ مولوي الله هو الله هو چوندا وتن پر خبر ئي ناهي ته الله تعاليٰ جي توحيد ڇا آهي. صرف نالو وٺن ٿا رب جو، رب جو شان معلوم ئي ڪونه اٿن. حديث وري مسند احمد ان تشريح ڪئي. يعني الله الله چوڻ مان مراد ڇا آهي؟ پاڻ سڳورا فرمائن ٿا، لا تقوم الساعة حتي لا يقال في الارض لا اله الا الله. مسند احمد اها حديث ڳالهه ٽوڙي ڇڏي. تيستائين قيامت قائم نه ٿيندي، جيستائين ڌرتي تي هڪڙو ماڻهو به لا اله الا الله چوڻ وارو موجود آهي. ڏسو ان جي فضيلت، ان اڪيلي موحد انسان جي لاء سج اڀرندو، چنڊ ظاهر ٿيندو، هوائون لڳنديون، دريائن ۾ پاڻي وهندو، فصل زمين اڀاريندي، هڪ ماڻهو جي لاء، پر جڏهن اهو ماڻهو فوت ٿي ويو هليو، قيامت قائم ٿي ويندي. اها توحيد جي برڪت. تنهن جي ڪري توحيد کان سواء عمل به قبول ڪونه پوندا. ياد رکي ڇڏيو. چاهي تون هر سال حج ڪر، عمرا ڪر، زڪوات ڏي، صدقات ڏي، ڪيتريون به نيڪيون ڪر، پر جيڪڏهن تنهنجي عقيدي ۾ شرڪ آهي، توحيد ڪونهي، تنهنجا سڀ عمل تباهه ۽ برباد آهن. حديث مسند احمد the, ابو دائود the. صحابي رسول جو نالو توهان ٻڌو هوندو، عمرو بن عاص رضي الله عنه، جنهن کي هينئر هڪڙي بدبخت مولوي بڪواس ڪئي جي عظيم صحابي جي شان ۾. هڪڙي بدبخت ان عظيم صحابي جي شان ۾ گستاخي ڪئي. عمرو بن عاص عظيم صحابي آهي. ان جو ڀاء هشام بن عاص به صحابي آهي. پيء جو نالو عاص. جڏهن مرڻ جو ٽائيم آيو، پاڻ ڪافر هو، مشرڪ هو، ٻنهي پٽن کي سڏ ڪيائين. چي پٽو هڪڙي وصيت ڪندو وڃان، جڏهن مري وڃان، منهنجي طرفان توهان کي 108 نهر ڪرڻا آهن. هڪ روايت جا لفظ آهن، سو غلام آزاد ڪرڻا آهن. هڪڙي ڀاء يعني پٽ هشام ڇا ڪيو جو سو غلام آزاد ڪري ڇڏيا. سيدنا عمرو بن عاص رضي الله عنه آزاد ڪونه ڪيا. ڏسو فهم جو فرق ٿئي ٿو نه. ٻئي ڀائر آهن پر فهم جو فرق آهي. سيدنا عمرو بن عاص رضي الله عنه هلي ويو الله جي پياري پيغمبر وٽ، يا رسول الله! منهنجي پيء مرڻ کان اڳ ۾ وصيت ڪئي هئي ته منهنجي طرفان سو غلام آزاد ڪجو يا سو اٺ نهر ڪجو، منهنجي ڀاء هشام پنهنجي حصي جا 50 غلام آزاد ڪري ڇڏيا آهن، مون کي 50 غلام آزاد ڪرڻا آهن، ڇا آئون پنهنجي پيء جي طرفان اهي غلام آزاد ڪريان؟ ياد رکي ڇڏيو ان ۾ عظيم نقطو آهي. انهيء حديث جي اندر به عظيم نقطو آهي. جڏهن به ڪو شرعي مسئلو پيش اچي، معلوم ڪنهن کان ڪرڻو آهي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. توهان سوال ڪندو، ڊاڪٽر صاحب الله جي رسول کان ڪيئن پڇنداسون؟ پاڻ ته وفات ڪري ويا، دنيا ۾ موجود ڪونهن، هاڻي الله جي رسول کان ڪيئن پڇنداسون؟ ادا پڇي سگهو ٿا. جامع ترمذي حديثن جو ڪتاب آهي، ان جي مٿان هڪڙي عالم جو جملو لکيل آهي، قول، ته جنهن ماڻهو جي گهر ۾ حديثن جو ڪتاب موجود آهي، فڪأنما نبي يتڪلم، گويا ڄڻ ان جي گهر ۾ الله جو نبي خود ڳالهائي پيو. پاڻ سڳورا وفات ڪري چڪا پر حديثن جا ڪتاب موجود آهن. قرآن ڪريم جيڪو مٿن نازل ٿيو سو موجود آهي. علماء موجود آهن جيڪي قرآن حديث جو علم رکن ٿا. ياد رکو جڏهن مسئلو پيش اچي ان عالم وٽ وڃو جنهن وٽ قرآن حديث جو علم هجي، ان وٽ نه جيڪو قرآن حديث کي رد ڪري امتين جا قول پيش ڪري. الله اڪبر امتين جا قول جيڪو توهان کي فتويٰ ۾ ٻڌائي. ان وٽ وڃڻ جي ضرورت ڪونهي. ان وٽ وڃو جيڪو توهان کي قرآن حديث جا دلائل ٻڌائي. صحابه الله جي رسول وٽ ويندا هئا. ڪا به شيء سمجهه ۾ نه اچي. الله اڪبر ڪيترائي مثال آهن. هي مثال به ان ۾ موجود آهي. سيدنا عمرو بن عاص علي الله جي رسول هاڻي ڇا ڪريان؟ پاڻ فرمائيندا اما ابوڪ فلو ڪان قر بالتوحيد فصمت عنه وتصدقت عنه نفعه ذلک. جيڪڏهن تنهنجو پيء توحيد جو اقرار ڪري ها. هن حديث ۾ توحيد جو واضح لفظ آيو آهي. واضح لفظ آيو آهي توحيد جو. قرآن ۾ توحيد جو لفظ ڪٿي ڪونه آيو آهي. توحيد جو لفظ قرآن ڪريم ۾ ڪٿي ڪونه آيو آهي. ها مفهوم آهي. هن حديث ۾ واضح لفظ توحيد جو آهي. پاڻ فرمائن ٿا جيڪڏهن تنهنجو پيء عمر، تنهنجو پيء توحيد جو اقرار ڪري ها، تون ان جي طرفان صدقو ڪرين ها، ان جي طرفان روزا رکين ها ته ان کي فائدو ٿئي ها، پر جيئن ته تنهنجي پيء جو موت شرڪ تي ٿيو، تنهن جي ڪري تنهنجي پيء کي ڪو ثواب ڪونه ملندو. هي حديث دليل آ. توحيد ناهي عمل قبول ڪونه پوندا. شرڪ اچي ويو عمل برباد ٿي ويندا. اسين اهل حديث هي بار بار شرڪ جو رد ڇو ٿا ڪريون؟ بار بار توحيد جو بيان ڇو ٿا ڪريون؟ الله جو قسم کڻي چوان ٿو اسين توهان جا خير خواهه آهيون، سڄڻ آهيون، ڇو ته جنهن جو موت شرڪ تي ٿي ويو ان جو ابدي ٺڪاڻو جهنم آهي ۽ جنهن جو موت توحيد تي ٿيو رب چاهي ان کي ڊائريڪٽ جنت ۾ داخلا ڏئي ڇڏي ۽ چاهي گناهه ان جا جيڪڏهن زياده ٿي چڪا آهن نيڪين کان ته گناهن جي سزا ڏئي پوء جنت ۾ داخل ڪري ليڪن توحيدي انسان هميشه جهنم ۾ ڪڏهن ڪونه رهندو. هميشه ڪڏهن ڪونه رهندو. جنهن جو موت توحيد تي ٿئي ٿو پر جيڪڏهن شرڪ تي ٿي وڃي پوء ڪيڏانهن ويندو؟ الله تعالي سوره انعام جيڪا قرآن جي ڇهه نمبر سورت آهي ان ۾ هڪ جاء تي 18 نبين جا نالا ورتا آهن. علماء چون ٿا قرآن ۾ ٽوٽل 25 انبياء ڪرام جا نالا آيا آهن. 25 منجهان هي واحد جاء آهي قرآن جي جتي الله 18 نالا ورتا آهن. ان جاء کان سواء قرآن ۾ ڪنهن ٻي جاء تي 18 پيغمبرن جا نالا ڪونه آيا آهن. نالا وٺي پوء ڇا فرمايائين؟ ڏسو اهميت توحيد جي. ۽ شرڪ جي نحوست. ڇا فرمايائين؟ ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون جيڪڏهن اهي پيغمبر به شرڪ ڪن ها انهن جا عمل ضرور تباهه ۽ برباد ٿي وڃن ها. وئي سوچيو پيغمبر شرڪ ڪري عمل ڪونه بچندا، تنهنجا ۽ منهنجا بچندا؟ منهنجا ۽ توهان جا عمل بچندا؟ ايڏو وڏو گناهه آهي. ڪڏهن ڪڏهن ماڻهو چوندا آهن سائين مسلمان مشرڪ ٿي سگهي ئي ڪونه ٿو. بعض مولوي حضرات اهو دليل پيش ڪندا آهن ته مسلمان مشرڪ ٿي سگهي ئي ڪونه ٿو، هندو ٿيندو، عيسائي، يهودي، مسلمان مشرڪ ڪيئن ٿيندو؟ ٻه حديثون توهان جي سامهون پيش ڪريان ٿو، جنهن ۾ ڳاٽي ٽوڙ دليل آهن. ڳاٽي ٽوڙ دليل آهن ته مسلمان هن امت جا مسلمان به الله جي نبي جو امتي به مشرڪ ٿي سگهي ٿو. پهرين حديث صحيح مسلم جي. پاڻ سڳورن فرمايو ڪي صحابي سوال ڪيو الله جا رسول قيامت ڏينهن توهان جي شفاعت ڪنهن کي نصيب ٿيندي؟ ياد رکي ڇڏيو اهل حديث جو عقيدو ٻڌائيندو هلان ڪو ماڻهو پروپيگنڊا نه ڪري اسان شفاعت جا قائل آهيون پاڻ سڳورا قيامت تي ڏينهن پنهنجي امت جي گناهگارن جي شفاعت ڪندا پر اها شفاعت تڏهن ڪندا جڏهن الله اجازت ڏيندو. من ذا الذي يشفع عنده الا باذنه الله وٽ ڪو به سفارش نٿو ڪري سگهي جيستائين الله پاڻ اجازت نه ڏي. الله اجازت ڏيندو، پاڻ شفاعت ڪندا امت جي گنهگارن جي. صحابي پڇيو، الله جا رسول، قيامت ڏينهن توهان جي شفاعت امت مان ڪنهن کي نصيب ٿيندي؟ هاڻ جواب تي غور ڪجو. الله جي رسول ائين ڪونه چيو ته منهنجي شفاعت سموري امت کي ملندي. سموري امت کي ملندي نه. پاڻ حد بندي ڪن ٿا، تهديد ڪن ٿا. اها حد بندي پنهنجي ذهن ۾ ڳاري ڇڏيو. پاڻ فرمائن ٿا، فهي نائلة منڪم ان شاء الله من مات لا يشرڪ بالله شيئا. مسلم جا لفظ، منهنجي هي شفاعت اوهان مان، معنيٰ مسلمان جيڪي امت محمديه جا ماڻهو، انهن کي نصيب ٿيندي جيڪي ان حال ۾ مري ويا جو انهن الله سان ڪنهن شيء کي شريڪ ڪونه ڪيو. هاڻ دليل ملي ويو نه. الله جي رسول چيو، منهنجي شفاعت سموري امت لاء آهي. پاڻ فرمائن ٿا، منهنجي امت مان جنهن جو موت ان ۾ حال ان حالت ۾ ٿيو جو الله سان ڪنهن شيء کي شريڪ نه ڪيائين، اهو دليل آهي ته هن امت ۾ به مشرڪ ٿيندا. ان جي ڪري الله جي نبي فرمايو. ٻي حديث جامع ترمذي جي، پاڻ سڳورا فرمائن ٿا، لا تقوم الساعة، قيامت تيستائين قائم نه ٿيندي، حتي تلحق قبائل من امتي بالمشرڪين، جيستائين منهنجي امت مان ڪجهه قبيلا وڃي مشرڪن سان ملندا. مشرڪن سان وڃي ملندا، منهنجي امت جا ڪجهه قبيلا، هي حديث به دليل آهي، هن امت جي اندر مشرڪ ٿيندا. ۽ اهو شرڪ ڪونهي جو ڪو مسلمان چورائڻ وارو ڪنهن قبر تي سجدو ڪري، قبر واري کان دعا گهري، ان کان پٽ گهري، تندرستي طلب ڪري، عزت طلب ڪري، روزي طلب ڪري. ڇا اهو شرڪ ڪونهي؟ ڇا شرڪ تي ڪي سڱ ٿيندا آهن؟ الله جي نبي جو فرمان آهي، الدعاء هو العباده، دعا ئي عبادت آهي. هي هٿ کڻون ٿا نه جڏهن الله جي آڏو، اها عبادت آهي. اهي هٿ رب کان سواء ڪنهن ٻئي جي آڏو ناهن کڻڻا، ڪنهن ٻئي جي آڏو ناهن ناهي جهڪڻو. پر اسان جي حالت ڇا آهي؟ مسلمانو غور ڪريو، اڄ وڃو الله جي گهر ۾ مسجدون توهان جون ويران آهن الا ماشاء الله، پر درگاهن تي حالت ڇا آهي؟ درگاهن تي حالت ڇا آهي؟ عام ماڻهو ته پري رهيا، توهان جا وزير اعظم، توهان جا صدر، توهان جا چيف منسٽر، توهان جا عام منسٽر اهي درگاهن تي وڃن ٿا، چادرون چاڙهين ٿا ۽ انهي قبر واري کان پنهنجي اقتدار جي لا دعا گهرن ٿا. پر رب سزا به ڏي ٿو. مون کي ٻه سابق وزيراعظم ياد آهن، ٻه سابق وزيراعظم، نالا ڪونه ٿو وٺان. ان زماني ۾ قريبن اڄ کان 25 سال اڳي جي ڳالهه آهي يا 30 سال اڳي جي ڳالهه آهي، سرحد صوبي جي اندر هڪڙو پير هو، هاڻي خبر جيئرو آهي يا مري ويو، ان کي چوندا هئا پير ڌنڪي شاهه. پير ڌنڪي شاهه ان جي باري مشهور ڇا هو ته جنهن جي پٺي تي جيتريون لٺيون هڻندو اوترا سال حڪومت زياده ملندي. جيتريون لٺيون پٺي تي هنيائين. مون کي ياد آهي پاڪستان جا ٻئي سابق وزيراعظم انهي پير وٽ ويا، جهڪي بيٺا، انهي پير ٻنهي کي پٺي تي لٺيون هنيون ۽ رب پڪڙ ڪري ڇڏي. رب پڪڙ ڪري ڇڏي. هڪڙو دنيا مان موڪلائي ويو، ٻيو پاڪستان اچي نٿو سگهي. ٻيو اقتدار کان ويو. هي توهان جي سامهون جيئرا مثال آهن، زنده مثال. هڪڙو دنيا مان موڪلائي ويو، ٻيو پاڪستان اچي نٿو سگهي. اقتدار جي لاء تڙپي پيو. الله جا ٻانهو! هي رب العالمين آ جنهن جي هٿ ۾ هر شيء آهي. هر شيء تي قادر آ. ڪڏهن غور ته ڪريو اسين ته انسان آهيون. الله عقل به ڏنو آ، سمجهه به ڏني آ. پر هي جيڪي جيت آهن، هي جيڪي جانور آهن، هي جيڪي پکي آهن، انهن جون دعائون ڪير ٿو ٻڌي؟ انهن جون مشڪلاتون ڪير ٿو دور ڪري؟ معلوم ناهي توهان کي؟ سيدنا سليمان عليه السلام جي دور نبوت ڏڪار پئجي ويو. ماڻهو هلي آيا. سليمان الله کان دعا گهرو، الله مينهن وسائي. الله اڪبر انهي ۾ به عقيدي جو نقطو آهي. حديث مستدرڪ حاڪم جي اندر آهي، سنن دارقطني جي اندر آهي، شيخ زبير علي زئي رحمة الله عليه مشڪاتي تحقيق ۾ ان کي حسن قرار ڏنو. ماڻهو هلي آيا سليمان عليه السلام وٽ، انهن جو عقيدو جيڪڏهن هجي ها ته سليمان طاقت رکي ٿو مشڪلاتون دور ڪرڻ تي ته چون ها ته سليمان تون برسات وساء. نه، سليمان الله کان دعا گهر. اسين وسيلي جي هن قسم جا قائل آهيون. وسيلي جا مطلقاً منڪر ڪونه آهيون. ڪنهن به نيڪ انسان کان زندگي ۾ توهان دعا ڪرائي سگهو ٿا، جائز آهي، قرآن حديث مان ثابت آهي، پر ساڳيو انسان گذاري وڃي ان جي قبر تي وڃي ان کان دعا گهرڻ عين شرڪ آهي. سليمان عليه السلام وٽ هلي آيا. سليمان به ائين ڪونه چيو ته ڪو آئون مصيبت دور ڪري سگهان ٿو. دوستن کي وٺي هليو. برساتون الله جي رحمت، برسات الله جي رحمت آهي نه، رب جي رحمت آ. ڪڏهن ڪڏهن بند ٿي وينديون آهن اسان جي خراب عملن جي ڪري. ڪڏهن ايتريون وسنديون آهن جو مرڳو تباهي آڻينديون آهن يا ايتري برسات جو ٻوڏ ٿي وڃي يا مرڳو وسي ئي نه. ڪڏهن ڪڏهن ڪونه وسندي آهي. الله جي رسول فرمايو، حديث آهي ابن ماجه جي، جڏهن ماڻهو پنهنجي مالن جي زڪوات ڏيڻ بند ڪندا، مونع القطر من السماء، آسمان کان برسات وسڻ بند ٿي ويندي. جڏهن زڪوات ڏيڻ بند ڪندا. اڄ ويهي سوچيو پاڻ زڪوات ڏيون ٿا. جڏهن توهان جو فصل لهي ٿو، هاڻي سارين جو ٽائيم آهي، چانورن جو ٽائيم آهي، گهڻا مسلمان ڀائر آهن جيڪي صحيح معنيٰ جي اندر عشر ادا ڪندا هجن، زڪوات ادا ڪندا هجن. ڪڏهن سوچيو آهي ته منهنجي گهر ۾ سون ڪيترو پيل آهي؟ سون گهڻو آهي. ڪڏهن توهان سوچيو ته منهنجي دڪان ۾ مال گهڻو آهي؟ الله اڪبر اسان جا زميندار الا ماشاء الله ڪي چڱا به هوندا عياشيون ڪندا ڪروڙن روپين جا بنگلا ٺهرائيندا ڪروڙين روپين جون گاڏيون وٺندا عياشي جا سامان گڏ ڪندا پر توهان نوٽ ڪجو اڪثر انهن جا اهڙا آهن جيڪي زڪوات ڏيڻ لاء تيار ڪونه هوندا زڪوات ادا ڪرڻ لاء تيار ڪونه هوندا آهن. پاڻ سڳورن فرمايو، جڏهن ماڻهو پنهنجي مال جي زڪوات بند ڪندا، آسمان مان برسات وسڻ بند ٿي ويندي. پر اڳتي پاڻ ڇا ٿا فرمائن؟ ولولا البهائم لم يمطروا جيڪڏهن جانور نه هجن ها ته مرڳو برسات وسي ئي ڪونه ها. انسان ايترا گناهه ڪري ٿو پر توهين اڪيلي الله جي مخلوق ته ڪونه آهيو نه، هتي جانور به آهن، جيت به آهن، پکي به آهن، انهن کي پاڻي جي ضرورت آهي، الله انهن جي لاء به مينهن وسائي ٿو. ۽ هاڻي جو تجربو ٻڌايان، ٿر جي اندر برساتون وڇيون پئي زوردار، بعض ماڻهن ڇا ڪيو جو اتي ويچارا جانور هلن پيا گڏهه، آئون چوندو آهيان اسان جي معاشري جو مظلوم جيڪڏهن ڪو جانور آهي اهو ويچارو گڏهه. يقين ڄاڻو وڏو مظلوم جانور آهي. هر شهر جي اندر آئون ڏسان ٿو ويچارا رستن تي ڌڪا کائيندا وتن. ظلم ڪونهي؟ رب توهان کان حساب ڪونه وٺندو؟ جڏهن جوان هو طاقت هئي تو هن کي استعمال ڪيو لکين روپيا تو ڪمايا جڏهن ويچارو بيمار ٿيو پوڙهو ٿيو نڀاڳا هن کي رستي تي ڇڏي هليا ويندا آهن پوء ويچارا ڌڪا کائيندا آهن ڪتا پٽيندا آهن گاڏيون ٽڪرون هڻنديون آهن انهي ۾ تڙپي تڙپي روڊن تي مري ويندا آهن. ڇو؟ گڏهه آهي. حقير جانور آهي. هي اهو جانور آهي جنهن تي انبياء ڪرام سواري ڪئي. اڃا اڳتي ٻڌايان، هي اهو جانور آهي جنهن تي امام ڪائنات، امام الانبياء، سيد المرسلين محمد رسول الله صلي الله عليه وسلم سواري ڪئي. مسلم جي روايت آهي، پاڻ هڪ دفعي اچن پيا، تيستائين هڪڙي گڏهه کي ڏسن ٿا، ان جي منهن تي هڪ ڏنڀ ڏنو آهي. الله اڪبر! آئون چوندومانو قربان وڃي پياري پيغمبر تان. انسان ڇا جانورن ۽ پکين جي درد کي الله جي رسول محسوس ڪيو. انهن جي درد کي پاڻ فرمائيندا لعن الله الذي وسمه جنهن گڏهه کي ڏنڀيو آهي ان تي رب جي لعنت هجي. تون انهن کي معمولي جانور سمجهين ٿو. هنن ڇا ڪيو؟ سڀ ماڻهو خراب ناهن، ديندار به آهن. الحمدلله ٿر جي اندر اسان جا ديندار دوست به آهن. ڪن بدبختن ڇا ڪيو جو انهن کي ٽرڪن ۾ ڀري بدين ڀرپاسي جا جيڪي معنيٰ شهر هئا انهن ۾ رات جو ٽرڪن منجهان لاهيندا به ڪين ڌڪو ڏيندا آهن. پوء جانور ويچارو هيٺ وڃي ڪرندو آهي، ٽنگون ٽٽي پونديون آهن. الله اڪبر مون کي ٻڌاء جڏهن ٽنگ ٽٽي پوي ڪير ڳنڍيندو؟ ڪير ان جو بينڊيج ڪندو؟ ڪير پٽي ڪندو؟ اهي مسڪين جانور رستن تي تڙپي تڙپي مري ويندا آهن، ڇا اهي ماڻهو الله جي عذاب کان بچندا؟ ظالم پهرين ته تو سوچيو ته اهي گاهه کائي ويندو، ڇا تون رزاق آهين؟ تون رزاق آهين؟ رزاق منهنجو پروردگار آهي. وما من دابة في الارض الا علي الله رزقها ڌرتي تي جيڪا به چرڻ ڦرڻ واري شيء آهي ان جي روزي جو ذمو الله پاڻ کنيو آهي. ڇا سوچيندا آهن ته سائين هي جيڪڏهن گڏهه تي موجود هوندا گاهه کائي ويندا. ٻنين ۾ ڪاهي پوندا. هڪڙو اصول ياد رکي ڇڏيو. مون کي ياد آهي سانگهڙ ضلعي جي اندر به چار پنج سال اڳي مون واقعو هڪڙو اخبار ۾ پڙهيو، هڪڙي ڍڳي ڪنهن جي معنيٰ ته ٻني ۾ ڪاهي پئي ڀيل ڪيائين، ويچاري جون چارئي ٽنگون ظالم ڪپي ڇڏيون. ضلعي سانگهڙ جي اندر مون کي ياد آهي. او بدبختو! ڪڏهن پئي سوچيو ته سهين، ڀلا هن ڍڳي ويچاري کي خبر آهي، گڏهه کي خبر آهي ته هي زمين منهنجي مالڪ جي ڪونهي ڪنهن ٻئي جي آهي. ڇا جانور کي خبر آ هي ڌرتي يا زمين ڪنهن جي آ؟ هو ته ويچارو گگدام آ، بي سمجهه آ. تنهن جي ڪري شرعي اصول آ ياد رکي ڇڏيو، جنهن جي به ٻني آهي اهو ڏينهن جي ٽائيم تي پاڻ حفاظت ڪندو. لوڙها ڏي، ڍنگر ڏي، پاڻ حفاظت ڪري، رات جي ٽائيم تي جيڪو جانور جو مالڪ آهي اهو معنيٰ ته حفاظت ڪندو، جانورن کي ڪونه ڇڏيندو. ڏينهن جو ٻني جو مالڪ، رات جو جانورن جو مالڪ. ڏينهن جو تنهنجي ڊيوٽي آهي. هن جانور ويچاري کي ڪهڙي خبر؟ ڇا ڪندا آهن، انهن کي کڻي ايندا آهن. ٻي وري اهو خوف هوندو آهي ته گاهه کائي نه وڃن. پوء رب ناراض ٿي ويندو آهي. برساتون بند. الله جا ٻانها، هي ويچارا جانور هلن پيا، رب انهن جي لا به هي معنيٰ گاهه پيدا ڪري ٿو نه، تون انهن کي محروم ڪرين ٿو. تون محروم ڪرين ٿو. پوء ڇا ٿيندو آهي؟ ڪڏهن ڪڏهن آزمائش به ٿيندي آهي، ڪڏهن ڪنهن تي عذاب ڪڙڪي پوندو آهي، کيوڻ ڪري چاليهه چاليهه ٻڪريون چٽ. پر ڪڏهن توهان پڙهيو؟ منهنجو تجربو آهي، ٿر ۾ ڪيترا گڏهه هلندا پيا آهن، اڄ تائين کيوڻ ڪري؟ انهن تي ڪڏهن کيوڻ ڪري؟ ڇو ته ويچارن کي نفرت ڪئي ويندي آهي، ڌڪاريو ويندو آهي، ڌڪ هنيا ويندا آهن. منهنجو پروردگار اهڙو مهربان آهي، انهن تي کيوڻ ڪونه ٿو ڪريان. هتي ڪرائي ٿو تان ته ان کي سزا ملي، مالي نقصان ٿئي، خبر پويس. الله اڪبر. جانور نه هجن ها پاڻ سڳورا فرمائين ٿا برسات ڪونه وسي ها. ويچارن جون ٽنگون ٽٽي پونديون آهن. تڙپي تڙپي ذرا مري ويندا آهن. آئون ڪڏهن ڪڏهن ڏسندو آهيان يوٽيوب تي ته هي جيڪي ڪافر جن کي اسين چئون ٿا نه عيسائي، هندو، يهودي اهي جانورن تي ڏسو ڪيڏو رحم ٿا ڪن. کڻيو اچن روڊن رستن تان باقاعده اسپتالون آهن، اينيمل ايڊ جا ادارا آهن. پوء خبر آهي ڇا ٿيندو آهي؟ الله انهن ڪافرن کي بدلو دنيا ۾ ئي ڏئي ٿو، آخرت ۾ انهن لاء ڪجهه ڪونهي، ڇو ته ڪفر تي آهن، شرڪ تي آهن. ليڪن دنيا ۾ ڪو چڱو ڪم ڪن ٿا، رب پاڻ تي ڪنهن جو قرض ڪونه ٿو کڻي، ان کي دنيا ۾ بدلو ڏنو وڃي ٿو. خوشحال هوندا. سڪون واري زندگي به انهن جي هوندي ڇو ته رحم ڪن پيا، الله به رحم ڪري ٿو. پر توهين مسلمان چورائڻ وارا الله جي مخلوق تي ظلم ڪرڻ وارا. سيدنا سليمان عليه السلام وٽ هلي آيا، سائين الله کان دعا گهرو. پاڻ اڳتي نڪتو، پويان ساٿي اچن پيا. سليمان عليه السلام جانورن جي ٻولي سمجهي، جيتن جي ٻولي سمجهي پيو، پکين جي ٻولي سمجهي پيو. پکين جي ٻولي سمجهي پيو نه. قرآن ۾ آهي نه. هدهد پکي جي باري ۾ پڇا ڪيائين، ڪٿي آ هدهد؟ ڪٿي غائب آ؟ دليل پيش ڪري، ورنه ان کي ذبح ڪندس. هدهد آيو، اچي سليمان عليه السلام سان ڳالهايائين. اڄ تائين پاڻ ڪڏهن ڪنهن پکي سان ڳالهايو آ؟ پکي جي ٻولي اسان سمجهي آ؟ پکي جي اسان ٻولي سمجهي آ؟ سليمان عليه السلام کي الله جو فضل جيتن جي ٻولي سمجهي پيو، پکين جي ٻولي سمجهي پيو، اڳيان وڃي پيو، پويان ساٿي اچن پيا. الله اڪبر حديث جا لفظ آهن، فرآ نملة مستلقية علي ظهرها ورافعة قوائمها الي السماء. تنهنجو عقيدو به ڏس، هيڏا پڳڙ مٿي تي ٻڌل اٿئي، 68 سال مدرسي ۾ پڙهيو آهين. يونيورسٽين ۾ پڙهيو آهين، تنهنجو عقيدو آهي ته رب هر جاء تي موجود آهي، ذات جي لحاظ کان هر جاء تي موجود آهي، هي تنهنجو عقيدو آهي. اڳتي وڌڻ کان اڳ ۾ هڪڙو چئلينج ڪندو هلان، الله رياڪاري کان بچاء اڄ تائين ڪنهن قبول ڪونه ڪيو آهي، نه ڪنهن جواب ڏنو آهي، نه جواب ڏئي سگهي ٿو انشاء الله تعاليٰ. اهو چئلينج ڪهڙو؟ مون کي هڪ صحابي ڏيکاريو، هڪ تابعي ڏيکاريو، هڪ تبع تابعي ڏيکاريو، هڪ محدث ڏيکاريو، ڪو امام ڏيکاريو، جنهن چيو هجي الله ذات جي لحاظ کان هر جاء تي موجود آهي. اهو منهنجو قرض آهي. تون امام ابو حنيفه رحمة الله عليه کان به ڏيکاري ڪونه ٿو سگهين. امام صاحب به چوي ٿو الله عرش تي آهي، جيڪو نه ٿو تسليم ڪري فقد ڪفر، اهو ڪفر ڪري ٿو. هي ننڍڙي ماڪوڙي سليمان عليه السلام جڏهن ان کي ڏٺو ڪهڙي حال ۾ هئي؟ حديث جا لفظ آهن پٺي زمين سان کتل آهي، معنيٰ هلندي آهي ماڪوڙي ته پٺي مٿي هوندي آهي، ٽنگون هيٺ هونديون آهن، پر سليمان عليه السلام جنهن ماڪوڙي کي ڏٺو ان جون ٽنگون آسمان ڏانهن مٿي آهن ۽ پٺي زمين سان کتل آهي. ٽنگون آسمان ڏانهن مٿي ڇو آهن؟ غور ڪريو ڇو؟ ننڍڙي ماڪوڙي جيڪا ڪنهن مدرسي ۾ ڪونه پڙهي آهي، جيڪا ڪنهن يونيورسٽي ۾ ڪونه پڙهي آهي، ان جي فطرت به چوي ٿي، منهنجو مشڪل ڪشا، بگڙي بنائڻ وارو، حاجت روا، برسات وسائڻ وارو مٿي آ عرش تي، هيٺ زمين تي ڪونهي. ورنه هيٺ به ٽنگون ڪري ها نه. چئو ٿا هر جڳهه تي موجود آهي الله پر توهان جي فطرت ئي توهان کي ڪونه ٿي مڃي. فطرت جو جواب ڪيئن ڏيندين؟ فطرت جو انڪار ڪيئن ڪندين؟ ڪو ماڻهو پنهنجي فطرت جو انڪار ڪري سگهي ٿو؟ ڀلي تون چئو الله هر جاء تي آهي پر جي مان دعا جي لاء هٿ کڻندين هٿ هيٺ ڪونه ويندا. ساڄي ڪونه ويندا، کاٻي ڪونه ويندا، خود به خود هٿ مٿي ويندا، نظرون مٿي وينديون. هاڻي ڏي جواب، ڇو نظرون مٿي وڃن ٿيون؟ ڇو هٿ مٿي وڃن ٿا؟ تنهنجي فطرت به چوي ٿي، منهنجو پروردگار مشڪل ڪشا، حاجت روا، بگڙي بنائڻ وارو، دعائون ٻڌڻ وارو، برسات وسائڻ وارو، ڌرتي ۾ دفن ڪونهي، ڌرتي تي هلڻ وارو ڪونهي، عرش تي مستوي آهي. حتيٰ ڪي توهان نوٽ ڪيو هوندو، آئون هڪڙو عام مثال ڏيندو آهيان، ڀلا هندو جيڪي آهن نه، هندو ته مشرڪ آهن، ڪو شڪ ڪونهي، بلڪه توهان کي ٻڌائيندو آهيان، انهن جا جيڪي ڪوڙا معبود آهن، خبر اٿو تعداد ڪيتري آهي؟ ڀيرومل آڏواڻي مشهور سنڌ جو مؤرخ ٿي گذريو آهي، ان جو ڪتاب آهي قديم سنڌ مون وٽ موجود آهي. ڀيرومل آڏواڻي لکي ٿو، اسين هندو 33 ڪروڙ خدائن جي پوڄا ڪندا آهيون. گهڻا خدا 33 ڪروڙ. ٻيو هندستان جو writer Ramesh Chandra Dutt, R C Dutt, ان جو ڪتاب آهي اينشنٽ انڊيا مون وٽ موجود آهي. لکي ٿو ته اسين هندو 33 ڪروڙ خدائن جا پوڄاري آهيون. 33 ڪروڙ. هي ٻه وڏا حوالا آهن هندو رائيٽرس جا. پر اهو هندو به ڳالهائيندي ڳالهائيندي هڪڙو جملو ضرور چوندو آهي اوپر والا. چوندو آهي نه اوپر والا اگر اوپر والا چاهي گا اگر اوپر والي ڪي مرضي هوگي. ڇو؟ ڇو ٿو چوي؟ ان جي فطرت ۾ چوي ٿي دعائون ٻڌڻ وارو مٿي آ. ياد رکجو اهل حديثو هي اهو عقيدو آهي جيڪو سلف صالحين جو عقيدو آهي. جيڪو تابعين جو عقيدو آهي، تبع تابعين جو عقيدو آهي، صحابه ڪرام جو عقيدو آهي، سلف منجهان هڪڙي ماڻهو جو عقيدو ڪونهي ته الله ذات جي لحاظ کان هر جاء تي موجود آهي، منهنجو چئلينج آهي جيڪڏهن ڪنهن ۾ همت آهي منهنجي سامهون دليل پيش ڪري. الله اڪبر ننڍڙي ماڪوڙي جي ٽنگون مٿي آهن ۽ دعا ڪيئن پئي گهري؟ دعا جا لفظ ٻڌايان؟ الله جي رسول اسان کي ٻڌايا آهن، تون به دعا گهريندو نه؟ توهين به دعا گهرو ٿا نه، هيڏا پڳڙ مٿي تي ٻڌل، فلاڻي جي طفيل، فلاڻي جي محابي، فلاڻي جي وسيلي، فلاڻي جي واسطي، ائين دعا گهرندا آهيو نه، ڄڻ ته نعوذ بالله الله تي ڪنهن جو دٻاء هلي ٿو، نعوذ بالله الله تي ڪنهن جو پريشر هلي ٿو. ڇا رب تي ڪنهن جو پريشر هلي ٿو؟ اهڙو ڪو پيدا ٿيو آهي جيڪو منهنجي پروردگار تي دٻاء وجهي؟ آهي اهڙو ڪو؟ توهان کي ٻه مثال ٻڌايان ٿو، ايمان افروز مثال. اوهان جو انشاء الله عقيدي توحيد پڪو ۽ پختو ٿي ويندو ته منهنجي رب جي طاقت ڇا آهي؟ هو الغني آهي. پهريون مثال، رئيس المنافقين عبدالله بن ابي مو، منافقن جو سردار، پٽ عبدالله مؤمن. ڏسو هتي هڪڙو نقطو، پيء جو نالو به عبدالله، پٽ جو نالو به عبدالله. اسان وٽ ڇا ٿيندو آهي، جيڪڏهن ڪو نالو رکندا آهيون ته ويجها مائٽ اهو نالو ڪونه رکندا آهن. جيڪڏهن ڪنهن رکي ڇڏيو، ٻيا چوندا آهن بابا اڃا ته اسان جو همراهه جيئرو آهي تو يڪدم نالو رکي ڇڏيو، مئو ته ڪونهي، مري ها پوء رکي ها نه. پيء جو نالو به عبدالله، پٽ جو نالو به عبدالله. پيء رئيس المنافقين آهي، پٽ مؤمن آهي. هي آهي منهنجي رب جي قدرت. پٽ مؤمن آهي ۽ پيء منافقن جو به سردار آهي. جڏهن مئو، الله اڪبر، پٽ هلي آيو الله جي رسول وٽ. رسول الله صلي الله عليه وسلم پنهنجو ڪرتو به ڏنو هو ۽ نماز جنازه به پڙهايو، صحيح بخاري جي روايت آهي. نماز جنازه جي اندر دعاء مغفرت ڪبي آهي نه. عبدالله بن ابي جي نماز جنازه پڙهايائون، صحيح بخاري. ڇا مغفرت ٿي وئي؟ پيغمبر نماز جنازه پڙهائي، ڇا مغفرت ٿي وئي؟ بلڪه قرآن جي آيت ٻڌائيندو هلان، سوره توبه جي، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم سبعين مرة فلن يغفر الله لهم. پيغمبر انهن منافقن جي لاء تون استغفار ڪرين، معافي جي دعا گهرين يا نه گهرين، 70 دفعا به گهرندين، الله هرگز انهن کي معاف ڪرڻ وارو ناهي. رب معافي ڪونه ڏني. معافي ڪونه ڏني. پنهنجي پيغمبر جي دعا قبول ڪونه ڪيائين. بلڪه هڪڙو موقعو اهڙو آيو الله جي رسول بد دعا ڪئي الله قبول ڪونه ڪئي. سورة آل عمران، مسند احمد، جامع ترمذي، جنگ احد ۾ الله جي رسول کي ڌڪ لڳا، زخم پهتا، زخم پهتا. مسند احمد جا لفظ آهن، پاڻ سڳورن ٽي اهڙا ڪافر هئا، ان زماني ۾ ڪافر هئا، جن جا نالا وٺي انهن تي لعنت ڪئي. لعنتي معنيٰ ڇا آهي؟ الله جي رحمت کان تڙيل. حارث بن هشام، صفوان بن اميه، سهيل بن عمرو. ٽن جا نالا وٺي الله جي نبي لعنت ڪئي. قرآن ڪريم جي آيت نازل ٿي، الله ليس لک من الامر شيء او يتوب عليهم او يعذبهم فانهم ظالمون. پيغمبر ان معاملي ۾ توکي ڪو اختيار ڪونهي، الله چاهي انهن کي توبه جي توفيق ڏي، الله چاهي انهن کي عذاب ڪري ۽ وڏا ظالم، پر ان معاملي ۾ توکي ڪو به اختيار ڪونهي. ليس لک من الامر شيء جو لفظي ترجمو ڪريو، ڪجهه به توکي اختيار ناهي. ۽ خبر ڇا ٿيو؟ الله جي رسول لعنت ڪئي. مسند احمد جا لفظ آهن، شيخ شعيب الارناؤط، مسند احمد جيڪا 52 جلدن جي اندر شايع ٿي آهي، ان حديث کي آڻي چوي ٿو هي حديث صحيح آهي. نتيجو ڇا نڪتو؟ ٽيئي ڄڻا مؤمن ٿي ويا هليا. پيغمبر بددعا ڏني الله قبول ڪونه ڪئي، پيغمبر دعا گهري الله قبول ڪونه ڪئي، ڇو ته منهنجو رب الغني آهي، ڪنهن جي آڏو محتاج ناهي. تو ته الله جو تصور ڪهڙو پيش ڪيو آهي. اڄ صبح جو پڙهيم پيو ڪتاب مڪتوبات محمودي، مڪتوبات محموديه، محمود فقير بدين ضلعي جي اندر اڄ به ان جي درگاهه آهي، شهر آهي ڪڙيو گهنور ان جي اندر ان جا مڪتوبات آهن. ان ۾ ٻن جاين تي واقعو آڻي ٿو ته شيخ عبدالقادر جيلاني رحمة الله عليه جو هڪڙو مريد فوت ٿي ويو. ملائڪ آيا، سوال ڪيائون، من ربک، من نبيک، ما دينک؟ ڪتاب وارو لکي ٿو، هن ٽي سوال ڪيا ملائڪن، هر سوال جي جواب ۾ چوندو وڃي، منهنجو رب به عبدالقادر، نعوذ بالله دين به عبدالقادر ۽ منهنجو نبي به عبدالقادر. ٽنهي جو جواب. ملائڪن گرز هنيا، ڪتاب ۾ لکيل آهي. تيسين شيخ عبدالقادر جيلاني قبر ۾ پهچي ويو. ملائڪن کان گرز کسي ورتائين. انا لله و انا اليه راجعون. ملائڪن کان گرز کسي ورتائين. استغفر الله. ملائڪ ويا الله وٽ، منهنجا رب جيڪو سو معنيٰ اسان هڪڙي همراهه کان سوال ڪيا ٽي، هر جواب ۾ چوندو ويو ته منهنجو نبي، منهنجو رب، منهنجو دين عبدالقادر جيلاني آهي. جڏهن ان کي گرز هنيا ته هڪڙو ماڻهو پهچي ويو، جنهن چيو منهنجو نالو عبدالقادر جيلاني آهي، اسان کان گرز کسي ورتائين. الله تعاليٰ فرمايو، نعوذ بالله ثم نعوذ بالله، ڪٿي منهنجو رب ان جي طاقت، القوي العزيز القهار، پر رب جي توهين ڪيئن ٿي ڪئي وڃي؟ الله تعاليٰ چيو، وڃو منٿ ميڙ ڪري ان کان گرز واپس وٺو. منٿ ميڙ ڪري. هوڏانهن سورة المائده جي اندر ڇا آهي؟ ڪڏهن پڙهي اٿو؟ عيسائي عيسيٰ عليه السلام کي الله جو پٽ به چوندا، الله به چوندا هئا. الله تعاليٰ قرآن ۾ فرمايو سورة مائده جي اندر پيغمبر انهن کي چئو جيڪڏهن الله عيسيٰ عليه السلام کي ان جي والده کي هلاڪ ڪرڻ چاهي ته ڪير آهي جيڪو الله جي مقابلي ۾ اچي؟ فمن يملڪ من الله شيئا ڪير آهي جيڪو رب جي مقابلي ۾ اچي جيڪڏهن الله عيسيٰ عليه السلام کي ان جي والده کي هلاڪ ڪرڻ چاهي؟ هي آهي منهنجو پروردگار. ۽ تو تصور ڪهڙو پيش ڪيو آهي؟ هڪڙو امتي الله جي رسول جو، سو به ملائڪن کان زور، الله نعوذ بالله مجبور، چوي پيو وڃي منٿ ميڙ ڪريو. استغفر الله. هيڏانهن الله جا پيغمبر بد دعا گهرن ٿا تڏهن به قبول ڪونه ٿي پوي، دعا گهرن ٿا تڏهن به قبول ڪونه ٿي پوي، ڇو ته الغني. ماڪوڙي کي ڏٺائين. وري اچون ٿا نه موضوع تي. ماڪوڙي جي ڳالهه پئي هلي نه. ڪنهن مدرسي مان فارغ ڪونه ٿي آ. ڪنهن يونيورسٽي مان فارغ ڪونه ٿي آ. پر دعا ڏسو دعا. توکي دعا گهرڻ جو سليقو اڃا ڪونه آيو. ڏاڙهي اڇي ٿي وئي. اڃا رب کان دعا گهرڻ جو سليقو توکي ڪونه آيو. فلاڻي جي محابي فلاڻي جي طفيل. ٻڌايان هڪڙو حوالو. پاڪستان جو وڏو تعداد امام ابو حنيفه رحمة الله عليه جو مقلد آهي. پر ڪڏهن امام صاحب جو عقيدو ڏٺو اٿئي؟ ڇا آهي؟ توهان جو ڪتاب هدايه، شرح وقايه، فتاويٰ عالمگيري، ٻيا به ڪيترائي ڪتاب، قريباً ست اٺ ڪتابن جا حوالا مون وٽ موجود آهن. امام ابو حنيفه رحمة الله عليه چوي ٿو، الله کان ان طريقي سان دعا گهرڻ ته منهنجا رب! آئون فلاڻي جي بحق توکان سوال ڪريان ٿو، اهو سوال جو طريقو، دعا جو طريقو مڪروه آ، ناجائز آ. اسألک بحق فلان، آئون فلاڻي جي بحق توکان سوال ڪريان ٿو، امام صاحب چوي ٿو يڪره، اها شيء مڪروه آ. عجيب ڳالهه آ، مون کي ته حيرت ٿيندي آ بعض اوقات، اسان جا دوست ناراض نه ٿجو، اهي حقائق آهن. ايترا بعض اوقات سخت ٿيندا آهن، صحيح حديث ڇڏي ڏيندا آهن، امام صاحب جو قول وٺندا آهن، پر هتي عقيدي جو معاملو اچي ٿو، امام صاحب جو قول وٺڻ لاء تيار ڪونهي. عقيدي جي معاملي ۾ امام صاحب جو قول وٺڻ لاء تيار ڪونهي. ننڍڙي ماڪوڙي الله کان دعا گهري پئي، دعا جا لفظ توهان کي ٻڌايان ٿو، اللهم انا خلق من خلقک ليس بنا غني عن سقياک، اي الله اسين تنهنجي مخلوق مان هڪ مخلوق آهيون، اي رب اسان جا اسين تنهنجي برسات، تنهنجي مينهن کان بي نياز ڪونه آهيون، اسان کي تنهنجي مينهن جي ضرورت آهي. رب کان دعا گهري پئي، واسطو آهي، وسيلو آهي، طفيل آهي، پر قربان وڃي ماڻهو پروردگار تان. سليمان عليه السلام آواز ٻڌي ورتو. ڪنهن ساٿي آواز ڪونه ٻڌو. اڄ به ماڪوڙيون هلن پيون، اڄ تائين ڪنهن آواز ٻڌو آهي؟ ڪنهن سائنسدان ڪڏهن چيو آهي ته ماڪوڙيون پاڻ ۾ ڇا ٿيون ڳالهائين؟ طاقت اٿن؟ اڃا تائين ڪونه پهتا آهن ۽ پهچي به ڪونه سگهندا. ماڪوڙيون ديوار تي چڙهندي منهن منهن ۾ ملائينديون آهن، ڳالهائينديون آهن. آئون ۽ تون نٿا ٻڌون نڪي سمجهون ٿا. سليمان عليه السلام تي الله جو فضل هو، ٻڌي به ورتائين، سمجهي به ورتائين. ساٿين کي ڇا چيائين؟ ارجعوا فقد سقيتم بدعوة غيرڪم، ساٿيو موٽي هلو، توهان کان اڳ ۾ ٻئي جي دعا جي ذريعي الله تعاليٰ دعا برسات وسائي پيو، وسائڻ وارو آهي. اڃا موٽيا برسات شروع ٿي وئي. ماڪوڙي دعا گهري رب قبول ڪري ورتي. تون ڇا ٿو چوين؟ الله منهنجي ٻڌي ڪونه ٿو. الله منهنجي ٻڌي ڪونه ٿو. رب جي باري ۾ ههڙي بدگماني. ياد رکي ڇڏيو دوستو، آخري نقطا ٻڌائيندو هلان، اسان جا محترم دوست پويان ويٺا آهن ته شرڪ اهڙو گناهه آهي بنا توبه جي مري ويو هميشه جهنم جي اندر. چند شرڪ جا قسم توهان کي ٻڌائيندو هلان مختصر ٽائيم جي اندر جيڪي اسان جي معاشري ۾ عام ۽ جام آهن. هڪڙو قسم کڻندا آهيون بعض اوقات الله کان سواء ٻئي جو به قسم کڻندا آهيون. کير جو قسم. ڪو چوندو آهي مون کي غازي عباس جو قسم. ڪو چوندو آهي فلاڻي شيء ان جو قسم. منهنجي ڌرتي جو قسم. پاڻ سڳورن فرمايو، من حلف بغير الله فقد اشرڪ جنهن الله کان سواء ڪنهن ٻئي جو قسم کنيو ان تحقيق شرڪ ڪيو. هڪ حديث جا لفظ آهن، من ڪان حالفا فليحلف بالله او ليصمت جنهن کي قسم کڻڻو آهي رب جو قسم کڻي ورنه خاموش رهي. اڄ پاڻي قسم کڻون ٿا ڪونه ٿا کڻون؟ قسم کڻ معنيٰ گواهه بنائڻ. رب کي توهين گواهه بنايو پيا. هوڏانهن توهان ان کي گواهه بنايو پيا جيڪو گذاري چڪو آهي. اهڙي طريقي سان ڏسو ڪيترا اسان جا مسلمان ڀائر آهن جن جي ڳچي ۾ ڌاڳا ۽ تعويذ. ڇا الله جي رسول ڪڏهن ڌاڳو ٻڌو؟ ڇا پياري پيغمبر ڪڏهن تعويذ ٻڌو؟ ڇا ڪنهن صحابي کان صحيح سند سان تعويذ ٻڌڻ ثابت آهي؟ ڪنهن به صحابي کان تعويذ ٻڌڻ ثابت ناهي. بعض افراد کان ڪجهه دليل اچن ٿا پر اسان جا حجت الله جو رسول آهي يا بعد ۾ صحابه آهن. ڪنهن کان تعويذ يا ڌاڳو ٻڌڻ ثابت ڪونهي. بلڪه ڪڏهن ڪڏهن ماڻهو چوندا آهن سائين ڀلا پوء قرآن جو تعويذ ٻڌون ان ۾ ڪهڙو ڏوهه آهي؟ اول ته الله جي رسول کان ڪو ثبوت ڪونهي، صحابه کان ثبوت ڪونهي ۽ ٻي ڳالهه اها توهين آهي قرآن ڪريم جي توهين آهي. تون تعويذ قرآن وارو ٻڌي ڪاڪوس ۾ وڃين ٿو، قضاء حاجت لاء وڃين ٿو، توهين ڪونهي؟ تون ڪوڙ ڳالهائين ٿو، گارگند ڪرين ٿو، بعض اوقات زال سان هم بستري ڪرين ٿو، ڇا قرآن جي توهين ڪونهي؟ قرآن ان لاء ڪونه آيو آهي جو ڳچي ۾ ٻڌو وڃي، قرآن ان لاء آيو آهي ان کي پڙهيو وڃي، ان کي سمجهيو وڃي، ان مطابق پنهنجو عقيدو ۽ عمل بنايو وڃي. ان لاء ڪونه آيو آهي جو ڳچي ۾ ٻڌو وڃي. توهان کي ٻڌايان، عبدالله بن مسعود عظيم صحابي آهي، گهر ۾ داخل ٿيو، زال جو نالو آهي زينب، زينب جي ڳچي ۾ ڌاڳو ٻڌو پيو. گهڻو ڪري ڪمزوريون عورتن ۾ زياده هونديون آهن عقيدي جي حوالي سان. مون کي ياد آهي شاهه صاحب بديع الدين رحمة الله عليه اسان جو استاد، الله جون مٿس لکين رحمتون هجن، ڪڏهن ڪنهن ماڻهوء چيو ته شاهه صاحب ڏسو نه درگاهن تي قبر واري جي ڪرامت، ڪيتري خلق ٿي اچي. شاهه صاحب جواب ڏنو ته بابا هيء قبر واري جي ڪرامت ڪونهي، ماين جي ڪرامت. مايون بند ڪريو ڪنگ رلندا. اڄ به اهو ئي آهي، وڃو ڏسو درگاهن تي عورتون ڪيتريون آهن، ڪيترا انهن جي ڪري اچن ٿا. پاڻ ڇوڪرين ڇا لعن الله زوارات القبور جيڪي ڪثرت سان قبرن جي زيارت ڪن ٿيون انهن تي الله جي لعنت هجي. عبدالله بن مسعود جي گهر واري کي ڌاڳو ٻڌل آهي. ڏسو صحابي جي گهر واري. اڄ پاڻ منجهان ڪيترا اهڙا اهل حديث به هوندا جن جي گهر جي اندر اهي ڪمزوريون هونديون. ڪڏهن اسان دور ڪيون؟ ڪڏهن گهر واري کي چيوسين؟ اولاد کي چيوسين؟ اولاد جي پڇا توکان قيامت ڏينهن ٿيندي. زال جي پڇا توکان قيامت ڏينهن ٿيندي. ياد رک! ابن مسعود ڏٺو ته گهر واري کي ڳچي ۾ ڌاڳو ٻڌو پيو آهي، ڇڏي ڏي ها نه. هر ڪنهن کي آزادي آهي، چوي ها نه. صحابي کي معلوم هو مون کان پڇا ٿيندي. پڇيائين گهر واري کي ڌاڳو ڇو ٻڌو اٿئي؟ چي اک ۾ سور هو، هڪڙي يهودي پڙهي ڏنو، ٻڌم، سور ختم ٿي ويو. ڏيو جواب، اتي مون کي هڪڙو جواب ڏيو. بعض اوقات اهڙو نسخو منهنجو وري ذهن ۾ ويهاريو. بعض اوقات حرام ڪمن منجهان به فائدو ٿيندو آهي. ناجائز ڪمن منجهان به فائدو ٿيندو آهي. پر ان فائدي جي ڪري اها شيء حلال ڪونه ٿيندي. نقطو ياد رکجو. پر ان فائدي جي ڪري اها شيء حلال ڪونه ٿيندي. اسان کي ماڻهو چوندا آهن سائين توهان ته مڃو ڪونه ٿا پر اسان وياسون فلاڻي درگاهه تي ڪم اسان جو ٿي ويو پٽ ڪونه پئي ٿيو فلاڻي درگاهه تي وياسون چادر چاڙهيسون نظر و نياز ڪيوسين پٽ ٿي ويو هليو ڪنهن توکي چيو ته قبر واري پٽ ڏنو آهي قرآن ڪونه پڙهيو سوئر ۾ به ڪي فائدا آهن، ان جي گوشت ۾، چمڙي ۾، ڏندن ۾، سڱن ۾. ڇا سوئر حلال ٿيندو؟ اهو ۾ فائدو هجي، اها شيء حلال هجي. فائدو ٿي ويو، هاڻي ڀلي اهو ڌاڳو توکي ٻڌو پيو هجي. چيائين، هي صحابه جو عقيدو. ڏسو! گهر واري کي ڪونه چئين ڌاڳو ٽوڙ، اڳتي هٿ وڌاء، ڌاڳو. فائدو ٿي ويندو. ڪي تعويذ ٻڌندا آهن، لغت اردو واريون تن تعويذ به معنيٰ ڪئي آهي. ليڪن هر اها شيء جيڪا ڳچي ۾ ٻڌي وڃي، بد نظر کان بچڻ جي لاء اها تميمه آهي ۽ الله جي نبي ڇا فرمايو، جي تميمه ٻڌو ان تحقيق شرڪ ڪيو. جو مريض صبح شام هاء بلڊ پريشر جون گوريون کائي. آئون ڊاڪٽر آهيان اهو ڇڏي ته ڏس خبر پوندئي. ڌاڳن تي هلي ڏيکار مون کي. هاء بلڊ پريشر جو مريض ائين رڳو ٻه ڏينهن ٽي ڏينهن گوري نه کاء ته پوء خبر پئي. هليو ويندين ڪوما جي اندر موهه پيو هوندين. اهو ڌاڳو توکي ڪونه ڇڏائيندو. تنهنجو بلڊ پريشر ڪنٽرول ڪونه ڪندو. تنهنجي شگر ڪنٽرول ڪونه ڪندو. انهن پيرن کي آئون سڃاڻان ٿو جيڪي صبح شام شگر جون گوريون کائن ٿا، هاء بلڊ پريشر جون گوريون کائن ٿا، بيمار ٿين ٿا، آغا خان ۾ داخل ٿين ٿا ۽ مريضن کي ٺيڪ ڪن پيا پليٽن سان، ڌاڳن سان ۽ پيرن سان. جهالت جي حد ته ڏسو. پاڻ ٺيڪ ڪونه ٿو ٿئي، مريضن کي ٺيڪ مريضن کي ٺيڪ پيو ڪري. پاڻ آغا خان ۾ آ، لياقت نيشنل ۾ آ، سائوٿ سٽي ۾ آ، لاش به اتان ٿا نڪرن. ڪيترا پير آهن جن جا لاش اتان نڪتا آهن. الله جا ٻانهو ڪڏهن سمجهي ايندو. شفا ڏيڻ وارو منهنجو پروردگار. ها دوائون کائو جيڪي به حلال آهن. سنت آ دوا کائڻ. قرآن پڙهي ڦيڻون رکو پاڻ تي ڪنهن ٻئي مسلمان ڀاء تي دم ڪريو. جائز آ، حڪم آ ان جو. ليڪن ڌاڳا، اهي معنيٰ ته تعويذ، ٽوڻا، ان جي ڪا به شريعت جي اندر گنجائش ڪونهي. ياد رکي جو شرڪ جو ذريعو آهي، شرڪ تائين پهچائي ٿو، شرڪ اصغر آهي پر شرڪ اڪبر جو ذريعو آهي. ۽ آخري نقطو ٻڌائيندو هلان دوستو، اسان مسلمان چورائڻ وارا ايتريون عقيدي جون ڪمزوريون، بنيادي طور تي ته عقيدو آهي نه. قرآن الله جي نبي ڇا فرمايو؟ قيامت ڏينهن هڪڙو ٻانهو الله جي سامهون ايندو. الله تعاليٰ ڇا ٿو فرمائي پنهنجي ٻانهي کي؟ انک لو اتيتني بقراب الارض خطايا ثم لقيتني لا تشرڪ بي شيئا لاتيتک بقرابها مغفرة مسند احمد، ترمذي، صحيح سند سان. الله تعاليٰ اي ابن آدم، حديث ٻڌجو، حديث قدسي آهي، تون قيامت تي ڏينهن اچين منهنجي سامهون سڄي ڌرتي تو گناهن سان ڀري ڇڏي هجي، پر هڪڙو گناهه شرڪ نه هجي، جيترا تو گناهه ڪيا آهن اوتري مغفرت ۽ بخشش سان توسان ملاقات ڪندس. هي آهي توحيدي برڪت. هي آهي توحيدي برڪت. هوڏانهن سڄي زندگي نمازون پڙهه، روزا، حج، زڪوات، شرڪ اچي ويو، تنهنجا عمل تباهه ۽ برباد. دوستو اهو اهل حديث جو پيغام. مون کي ٻڌايو ان ۾. ڪنهن کي اسين گهٽ وڌ ٿا ڳالهايون؟ ڪنهن کي گارگند ٿا ڪريون مون کي ٻڌايو؟ حق ته کولي بيان ڪرڻو آهي نه، ڪي ناراض ٿئي پرواهه ٿوري آهي. اهو سوچڻو به ڪونهي ته فلاڻو ناراض ٿي ويندو. ابن ماجه جي حديث ٻڌايان ٿو. الله جي نبي فرمايو، لا يمنعن احدکم هيبة الناس ان يقول بحق اذا علمه. ماڻهن جو ڊپ توهان کي حق بيان ڪرڻ کان نه روڪي جڏهن حق معلوم ٿي وڃي. حق معلوم ٿي وڃي، ماڻهن جو خوف توهان کي حق بيان ڪرڻ کان نه روڪي. قيامت ڏينهن الله کي ڪهڙو جواب ڏينداسين، يا الله! ماڻهو ناراض پئي ٿيا، ڪو ماڻهو ماري وجهي ها، تنهن جي ڪري حق ڪونه بيان ڪيم، ڇٽي ويندين؟ حق بيان ڪرڻو آهي، ڀلي سڄي دنيا ناراض ٿي وڃي پرواهه ناهي، پر قيامت ڏينهن اهي ئي ماڻهو سوچيندا ته ڪي آيا هئا، جن حق ٻڌايو، اسان حق قبول ڪونه ڪيو، ۽ جن حق قبول ڪيو، انشاء الله قيامت ڏينهن سرخرو هوندا، ڪامياب هوندا. اسين توهان جا سڄڻ آهيون، الله ٿو بهتر ڄاڻي. خير خواهه آهيون، سراسر ۽ دل جي اندر توهان جي لاء خير خواهي آهي. اسين نٿا چاهيون توهان شرڪ تي مرو. شرڪ خطرناڪ گناهه آهي، توهان جا عمل چٽ ٿي ويندا ادا. تنهن جي ڪري چاهيون ٿا. ها ٻيا گناهه جيڪي آهن سي پسنديده ڪونهي، انهن کان به بچڻو آهي. پر شرڪ اهڙو گناهه آهي جيڪو سڀني عملن کي چٽ ڪري ڇڏي. تنهن جي ڪري ان کان بچڻ جي اسين ڪوشش ڪريون. الله تعالي کان دعا آهي الله تعالي جيڪي ڪجهه مون بيان ڪيو مون کي توهان سڀني دوستن کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي اڄوڪو هي پروگرام اسان جي محترم دوست سائين عبدالرشيد هرل صاحب، سائين امير حمزه صاحب ۽ ٻيا اهي دوست جن جا نالا مون کي معلوم ناهن جن به حصو ورتو آهي الله جون سڀني تي رحمتون هجن. الله تعالي انهن جون محنتون ڪوششون قبول فرمائي انهن جي لاء صدقه جاريه بنائي. الله کان اها به دعا گهرندو هلان ته منهنجا رب جيڪي به تنهنجا ٻانها هتي هلي آيا آهن پري پري کان يا الله تون انهن کي هر وک تي نيڪي عطا فرما هر وک تي گناهه معاف فرما هر وک تي انهن جو درجو بلند فرما وما ذلک علی الله بعزيز تنهنجي لاء ڪا به شيء جيڪا سا ڏکي ڪونهي تون هر شيء تي قادر آهين منهنجا رب اسان جون اهي محنتون اسان جون ڪوششون قبول فرما حق قبول ڪرڻ جي توفيق عطا فرما واخر دعوانا ان الحمدلله رب العالمين.